سڀني ٻڌندڙ ۽ ڏسندڙن کي سنڌ ويو جي طرف کان هڪ ڀيرو ٻيهر ڀليڪار ڪيون ٿا. اڄ اسان ڪجهه ٻي سليڪشن استاد بخاري جا چونڊ استاد بخاري جا ڪجهه اشعار اوهان دوستن جي سامهون پيش ڪيون ٿا ۽ اميد ٿا ڪيون ته توهان کي اڄ جي اسان جي چونڊ به پسند ايندي. غمن جي دنيا ۾ خوشيون پيا ڳوليون، موت جي منهن ۾ زندگي پيا ڳوليون، دشمن جي در تي دوست پيا ڳوليون، اسين به ڪيڏا نه اياڻا آهيون استاد، رهزنن جي راڄ ۾ رهبر پيا ڳوليون. ڪنهن مرڪ ڏني ڪنهن تير ڏنا، ڪنهن مرڪ ڏني ڪنهن تير ڏنا، سڀ ياد اٿم سڀ ياد اٿم. ڪنهن گهاء سبيا ڪنهن جهير ڏنا، ڪنهن گهاء سبيا ڪنهن جهير ڏنا، سڀ ياد اٿم سڀ ياد اٿم. ڪنهن پيار ڏنو ڪنهن پور ڏنا، ڪنهن سار لڌي ڪنهن سور ڏنا، تحفا جيڪي تقدير ڏنا، سڀ ياد اٿم سڀ ياد اٿم. ڪنهن مرڪ ڏني ڪنهن تير ڏنا، سڀ ياد اٿم سڀ ياد اٿم. ڪنهن گهاء سبيا ڪنهن جهير ڏنا، سڀ ياد اٿم سڀ ياد اٿم. ڪنهن پيار ڏنو ڪنهن پور ڏنا، ڪنهن پيار ڏنو ڪنهن پور ڏنا، ڪنهن سار لڌي ڪنهن سور ڏنا. تحفا جيڪي تقدير ڏنا، تحفا جيڪي تقدير ڏنا، سڀ ياد اٿم، سڀ ياد اٿم. هي بهترين سٽريون استاد بخاري جون اوهان سڄڻن جي نام. نرم آهيان بي ساهت ناهيان، نرم آهيان بي ساهت ناهيان، لتاڙي ٿو سوغات ناهيان. لتاڙين ٿو سوغات ناهيان، خطا ٿي ويندي آ استاد بخاري، آدم ذات آهيان ڪو الله ته ناهيان. نرم آهيان بي ساعت ناهيان، لتاڙين ٿو سوغات ناهيان، خطا ٿي ويندي آ استاد بخاري، آدم ذات آهيان ڪو الله ته ناهيان. هڪ ٻئي کي ڏسون ٿا پيا، ڪيڏو نه ڊڄون ٿا پيا. هڪ ٻئي کي ڏسون ٿا پيا، ڪيڏو نه ڊڄون ٿا پيا. مفسوس هراس آهي، طوفان اٿڻ کان اڳ، برسات وسڻ کان اڳ، هي ڏيک به خاص آهي، هي ڏيک به خاص آهي. نظر جي ڳالهه زبان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ نظر جي ڳالهه زبان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ اها ئي ڳالهه جهان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ هي ظلم آ اسان سان اوهان جي محفل ۾، اوهان جي ڳالهه اوهان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ اوهان جي ڳالهه اوهان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ ڪر پرچار پرچڻ جي، ڇڏ رسڻ جي ريت، جاني تنهنجي جيت، مون هٿ ٻڌي هارايو. اميد ٿا ڪيون ته توهان کي اڄ جي اسان جي چونڊ به پسند آئي هوندي. مهرباني ڪري اسان کي پنهنجي ڪمينٽ سان آگاهه ڪندا ته اسان جي هي ڪاوش توهان کي ڪيئن لڳي. ۽ اسان جي چينل کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا. الله حافظ.